گدان ٹی وی تران مراگش چاروکاں مئے پر مہریں سلام سر باتاں۔ شرفمند شما ہر جاگہ و ہر کجا ات شمئے زندمان وش با۔ چونکہ ما مدام پروگرامانی تہ وتی گپ جتا بلوچستان ءِ جیڑہانی سرا کہ ما گپ جناں، گڑا یک مستریں جیڑہے کہ آ نہ بلوچانی جند ءِ کنٹرول ءَ نہ کہ اود ءِ واکدارانی کنٹرول ءَ کہ آ نشہ ءِ آماچ بوگ بلوچاناں۔ مکران ءِ تہا، بلوچستان ءِ تہا دراہیں جاگہاں نشہ پہ زور تالان کنگ بوتہ، بلے چونکہ مکران ءِ تہا مرچی باندا سکا باز نشہ، دگہ نوک نوکیں نشہ ہاں کہ آ کریسٹار و ہیروین و ہمے ڈرگ ءِ شکل ءَ دنیا ءِ دیما آہتگ اور ہر گس ایشی ءَ چہ متاثر ایں۔ اور یک انچیں نشہ کہ یک سلو پوائزن تو گوشے کہ یک دگہ اگر بی نہ تہنا یک مردم ایشی ءَ چہ متاثر ایں، بلکہ آئی لوگ، آئی فیملی، آئی بازار، آئی دراہیں مردم چہ عمل ءَ چہ ڈسٹرب باں اگاں یک مردمے نشہ ءِ آماچ بی۔ بلے ہمے نشہ ءَ را پنجگور ءِ تہا مذہبی لیڈر، مذہبی جماعت بوتگاں، ہمے نشہ ءَ را پنجگور ءِ تہا سیاسی جماعت ہستاں، ہمے نشہ ءَ را پنجگور ءِ تہا سوشل ادارہ ہستاں، ہمے نشہ ءَ را پنجگور ءِ تہا ہما واکدار ہستاں کہ آ سوشل ویلفیئر ڈپارٹمنٹ ءِ منسٹر ہم بوتگاں، آیاں بلے اے بابت ءَ کسے کار نہ کرتہ، زردار اور بزنس مین ہم بوتگاں۔ بلے مرچی باندا یک ورنائے کہ آئی وتی حب و واہگ ءَ گوں، آ وتی جذبہاں گوں، وتی ذاتی خرچاں گوں، آئی ہمے نشہ ءِ خلاف ءَ یک مہمے شروع کرتہ۔ یک مہمے نہ، بلکہ یک کارے کہ آئی مکمل یک سرکاری رنگ ءَ، یک سرکاری رنگ ءَ یک وتی خرچ ءِ سرا یک بلاہیں اسپتالے پچ کرتہ کہ آئی تہا آئی ءَ جست کناں کہ آئی تہا چنچو مریضانی گنجائش ہستیں اور آ مریضاں چے وڑا علاج کنگا ایں۔ بلے ہمے ڈرگ سینٹر کہ آئی پنجگور ءَ جوڑ کرتہ، انچوش کہ ما دیستہ اشکنگا آں، بازیں ماتانی چم روشنا بوتگاں، بازیں گہارانی دلانی ہما درکگ کہ جنگا بوتگاں کہ مئے براس کجام شیپا رواں، کجام رنگا دنیا دیما کایاں، آنی چمانی دیما یک امیتے روشنا بوتہ اور ہما امیت ءِ تالان کنوک مرچی مئے مہمان ایں۔ مئے تران مراگش ءَ ما آئی منت ءَ گراں واجہ مسلم ملنگ کہ آئی ایش جوانیں گامگیج زرتہ کہ یک بلاہیں ہاسپٹلے وتی خرچہ، وتی توانائی ءَ، وتی انرجی ءَ، وتی واک ءِ سرا تہنا گوں وتی حوالہ پچ کرتہ۔ ایشی ما سرجمیں جست و پرساں گراں کہ علاج چون بئیگا ایں، طریقہ کار چی ایں علاج ءِ، مریض چنچو داخل ایں، مریضانی وہد و پاس چنچو وہد تک اودا باں۔ بلے جی، السلام علیکم واجہ مسلم صاحب، شمئے منتوار کہ شما آہتے مئے گدانا۔ وعلیکم السلام سر، تئی ہم شکریہ کہ تو مارا وتی قیمتیں وقت ءَ را دا اور کو مارا سہی کنے۔ جی، منتوار۔ یک برے ما بندات انچوش کہ گوشت کہ ما وتی گدان ٹی وی ءِ نیمگ ءَ چہ، بلکہ شہ وتی سنگتانی نیمگ ءَ چہ ہمے گپا شما مطلب انکریج کناں، شما اپریشیٹ کناں کہ شما یک مزنیں گامگیج زرتہ تہنا۔ تو پیسرا شما مئے چاروکاں وتی ادارہ ءِ جند ءِ بابت ءَ کمو بگوشے کہ شما ادارہ کدی وتی بندات کرت و شما چے وڑا کار کنگ ءَ، ہنی شمئے پوزیشن تک کجا رستہ؟ کمو باز وتی ادارہ ءِ جند ءِ بابت ءَ مارا بگوش۔ ادارہ ایش انت کہ سر ما 6 ماہ پیشی جو سنگت بنیاد ایر کرتگا اور ما ہمے کارا جی، یکے وشیں کہ مئے کرا پنجگور ءَ بجلی ءِ نہ بوگ ءِ سبب، پدا یک ایشی انٹرنیٹ ءِ نہ بوگ ءِ سبب کہ ہر وہد ما پروگرام کناں، ہمے وڑیں جنجال مئے دیما کایاں، برے بجلی نیست، برے انٹرنیٹ۔ جی، تو گپا اتیں وتی ادارہ ءِ بارے ءَ، مسلم صاحب، تو مئے چاروکاں بنداتا۔ جی، مئے اولی روچا کہ ما چہ 30 مریض شروع کو چوتی علاقہ ءَ۔ جی، جی۔ چوتی علاقہ ءَ ما 30 مریض کہ شروع کو، ما اے 30 ءَ نہ داشت، مردماں مخلوق ءَ منا باز تنگ کو۔ ما چونی 50 مردم ءِ جاگہ بنائینتگ کہ ما 50 مردم ادا جاگہ بدیں۔ گڑا منا باز کہ تنگ بو، ما 80 ءَ تا کارتاں۔ تو لہذا کہ ایشی کورس 3 ماہ نا، 3 ماہ کہ تو شے علاج کنے، ایشی کمی جانے تا ہمیں نشہ جو آماچ ایں، ای کلیئر بیتیں۔ من چہ مجبوراً وتی علاقہ ءِ 30 مریض ءَ را گڑا فیملی ءِ حوالہ دا، 80 مریض تا۔ 50 باقی بچت۔ انو پدا اے 6 تاریخ میں کہ مریضانا کہ فیملی ءِ حوالہ دا، پدا انو منی تعداد مرچی 96 تک ساریں۔ اور انگتا سم سکا منا مخلوق تنگ کنگا ایں کہ مریض منی بزون موشی منا جاگہ کمیں قلت ایں، من نوکی ہمشیں یک حالے مزنیں بنائینگا۔ گڑا اے حال کہ تیار بیت، انشاءاللہ گڑا من تقریباً 150 مریض تک وتی جاگہ کلیئر کنی۔ 150، انو فی الحال 96 مریض منی کرا ہست موجود۔ جی، تو گوشگ ءَ ات کہ انی یا انی یک چیزے وھد ءَ چہ پیسر شما 30 مریض کچا منی خیال ءَ فارغ ہوں کرتگ ءَ گوں نا، انی علاج مکمل بوتگ ءَ گوں۔ جی، 31 مریض ما فارغ کرتگ ءَ، آ خیر فارغ بو شوتاں، آ فیملی انی حوالہ ہیں بیزی میں جمعہ روچ جو میں انہیں پروگرام بوتا، اے بھی آتگ الحمدللہ میں آ مریض بھی کلیئر ہیں، نو وتی لوگاں ہیں، الحمدللہ برابر ہیں۔ اور دگہ 96 مریض منی کرا انگتا انو تا اشپین شپاس ہم جدا موجود ہیں، 96 مریض منی کرا ہستیں۔ مطلب دگہ 96 مریض شمئے کرا ان داخل ہیں، شاید 31 فارغ بوتا۔ جی، 31 فارغ بوتا، 96 انو منی کرا ہستیں اور انگتا مخلوق منا باز تنگ کنگا ہیں کہ آ چہ وتی گسا چہ پریشان ہیں، باز جنجال کنگا ہیں وتی گسے فیملی مردمانا۔ نو لہذا کہ منی جاگہ کمزوری ہیں اور ما لوٹت کہ مارا عوام بھی تاوان پکن اور ما اے اڈائنی سرا شتا چو چارتا کہ ہر اڈائی سرا 200 مریض، 300 مریض۔ اگر من ترا پنجگور تعداد بگوشیں کہ ما اگر تقریباً 4-5 ہزار مریض تا پنجگور تا جو نشہ آماچیں، گونڈ گونڈیں طفل منی کرا بھی ہستیں، تقریباً عمرش 10 سالیں، 11 سالیں منی کرا بھی موجود ہستیں کہ اے تئی وشبود علاقہ گونڈواں تقریباً یک سوردو ہے گی اور وشبود ہے گی۔ باز سر تقریباً اگر بگوش پنجگور 6-7 ہزار مردم تک مری اے نشہ جو آماچاں ہستاں، چیریناں باوجود ہمیں جو گردگا ہیں اور فون آئیگا ہیں اور اڈانی سر کہ جو میں شتگوں، ہمیں تقریباً منی یک ٹیلیفون اندازہ کہ روزانہ من ہمیں رنگ آئیگا ہمشنی فیملی ہے۔ من گوشیں کہ پنجگور 6-7 ہزار مریض بالکل نشہ جو آماچاں موجود ہیں۔ 6-7 ہزار مردم تو شک نشہ کشگا ہیں پنجگور ورنانی تا۔ بالکل سر، اے وڑیں کہ انو تقریباً 96 مریض تو منی کرا ہستیں، مانا روچی تقریباً 300-400 فون جو ہمیں دفتر آفیس آ اور ہمیں ایڈمین ہیں اور من ہم چار مردم ہاں، چاریں مردمانی ہر یک کیے گا انچو بے انتہائی رنگ آئے گئے کہ آ گوشی منی مریض آ داخل کن، آ گوشی منی مریض آ داخل کن۔ اور چہ تربت ءَ مارا بھی فون آئے گئے، چہ گوادر ءَ بھی آئے گئے، چہ کراچی ءَ بھی مریض پہ ما آتا زی، چہ کراچی ءَ راج دتا، اور چہ پلنتاک بھی آتا، چہ خاران و واشک ءَ بھی آتا، جی۔ اور پنجگور سک ءَ یہ نشہ ءِ تا بالکل آماچ ہے۔ پنجگور تو باز سک باز ہیں۔ جی، وی درائیں جاگہ ہستاں، پنجگور ءَ گیشتر اے چیز بوتگاں اور ہستیں۔ ایشی سرا کہ علاج مریضانی بابت اور علاقہ اجتماعی حوالے من ترا رندا کم جست کناں، بلے پیسرا تئی جندے اسپتال ءِ بابت ءَ کہ تئی اسپتال تو تہنا وت اے اسپتال بستا، وتی خرچے سرا، وتی زرانی سرا اور مریضاناں تو داخل کنگا ئے، ایشانی ہما چی گوشاں، ریکوائرمنٹس چی آں کہ آ کنڈیشن چی آں، تو فیس اش گرے یا کہ دگہ ٹیسٹ اش کنائینے اسپتالاں، یک داخل کنگ لوٹی گڑا چی ریکوائرمنٹس، چی پروسیجر چی ہیں؟ جی، ادا اکثر مردم غریب ہیں نا، ادا غریب طبقہ ہے، چی گسا چی فیملیاں چی اے نشہ آماچ ہیں نا، اے انچیں کہ اے گوشی منی گسا یک پلیٹ ایشی پشت نہ گتا۔ نو من گوشگاں کہ من یوکا چلت نہ کنی، اے اسپتال من یوک تہنا ایشی بالکل ایشی بلڈنگ جو تیار کرتا، اپنی مدد تا کرتا۔ نہ سرکار کوئی ایشرا سپورٹی مان، نہ کوئی عوام گی مان، کسی مان نہیں۔ من تہنا ہی تہنا وت ایشرا بس منی دلا گو کہ ای کارا پکن کہ من پنجگور تو دی کہ مردم باز بزگی طرف رہ گیا۔ اور یکی تربت تا رو 40,000 روپی کا، 50,000 خرچہ بھی، یکی کوئٹہ بھی رو، آوڑ علاج نہ بھی۔ اور من لوٹگاں کہ ما ادا علاج بکنی و انشاءاللہ من رب العالمین بھی انکا امید کنی کہ اے مردم ما کہ علاج کو انشاءاللہ ای دوبارہ پدا نشئی نبی۔ ما انکا انشاءاللہ وتی تا گوں مخلصی گون و مارا بھی گوشگاں۔ اگر خدا نہ واسطہ ما اشرا ڈنا در کو، ای اگر نشہ آماچ بود، دوبارہ ما اشرا بھی کاری۔ نوں من تہنا اوں، مثال من کوئی سپورٹ کنوک ادا تنیگتی چوشیں نیستیں۔ اور ہمیں وتی مریض کاری، ای انگتا گوشی یلہ ای دن رو چاہی انچو بیزاریں۔ مثال زر وتی جاگہ ہیں، نوں انچو گوشی من چٹ بزگوں۔ نوں من گوشی من یوکا تہنا، من بھی منی وس نہ کہ من نوں 100 مریض داشتا، روچی 40,000، تقریباً 50,000 شنی خرچہ ہیں۔ اور پدا ای ناجوڑیں مردم نا، اصلیت ایشن کہ ای پدا ایشانی ناجوڑی وجہ چی ہزار بہانہ بھی کنن نا، بارے یکی گوشی منا ڈرپے بجان، یکی گوشی منا جوسے بدے، یکی گوشی ما چوشوں ناٹکی کناں، یکی اترا توسینی۔ نوں ڈاکٹر بھی میں کرا 24 گھنٹہ موجود ہیں۔ ایشانی ٹیچر بھی من چہ کراچی لوٹارینتا کہ آئی یک ادارہ چلائینتا 2.5-3 سال آرا بھی مرتا۔ نوں تنیگتی ادا چوشیں سپورٹ و چوشیں نہ بوگا ایں۔ بس ما اپنی مدد تاپ ہوں۔ یہ بلاہیں کار ہے، چون ہے اسپتال تئی ہمیں کمرہ چی کسان روم؟ جاگہ مزن ہے اسپتال؟ منی کمرہ سر، منی اے چار کمرہ ہیں، یک ہالے دگہ سے کمرہ ہیں۔ یہ مطلب جاگہ تئی جندے بوتا تو وت سر اسپتال جوڑ کرتا؟ جی، زمین منی جندے، زمین منی باز مزن ہے۔ الحمدللہ منی زمین 600 فٹ آئی لمبائی ہیں، 300، 400 فٹ آئی چوڑائی ہیں۔ زمین خیر اللہ ہے کہ منی جندے گیں۔ ما ایشرا بس قربان کرتا انشاءاللہ ایشانی واسطہ۔ اگر کسے کمرہ بھی بندی من داں ایشانی واسطہ، کسے یک کارے ہر مردمے کنت، ما بس انشاءاللہ من لوٹی کہ ما 1000 مردم ادا داخلہ منی کرا بہ بیت۔ من لوٹگا کہ 1000 مردم ما ادا بالکل داخلہ بہ بی، 24 گھنٹہ مثال ادا ہمدا موجود بہ، پرچی کہ جو نشئی آماچاں اور من انچو اگر من سپورٹ بہ بی اور من ایشانی راشن در بہ، ما ہر اڈہ سرا 200 300 ما ایشان وتی اے گاڑیاں سمجھ مردم زوری رہے، ایشان سوار کنی کائیں بالکل ادا داخلہ کنی۔ خالی من انو راشن سم مشکلات ہیں۔ ہاں، وہی بلائیں چیز۔ چونا ایشی کہ تئی یک یک اسپتال تہا تئی جاگہ بہ بندی، دگہ ایکٹیویٹیز انی واسطہ ایشانی چوشیں زمین اسپیس ہست ہیں کہ تئی کرا تا دگہ جاگہ بہا گرگ نہ لوٹی؟ جی نہ، جاگہ من سر بہا گرگ نہ لوٹی، زمین منی الحمدللہ سکا مزن ہے۔ تن دی من اے بنائینتا، اے 100 بائی 100 ہے گے، بلے منی زمین من کتر گوشگاں تقریباً 600 فٹ ہے، باز مزن ہے۔ اگر تو ایشی تا 300 کمرہ بہ بندے، انگت ہم گوشیں 400 داری۔ اگر 400 بہ بندے، باز مزن ہے۔ دگہ یک، مسلم صاحب، چونا ایشی کہ اے یک گرانیں کارے سکا باز، پرچہ کہ آ مردم کہ بیمار ہیں، آ وتسر نہ ہیں، آ مطلب آئی ہما سینس کہ استاں، آ کار نہ کناں، ہما نشہ ریموٹ کنٹرول سر ہیں۔ ایشانا جسمانی علاج و دارو درمانا ابید پدا نفسیاتی علاج اوں ضرورت ہیں، ایشانا مطلب سائیکوتھراپی ضرورت ہیں، ایشانا تو ایکسرسائز اوں ضرورت ہیں۔ گڑا ایشانی ورگ و چرگ ءِ خرچ و درچ آ وتی نیمگا ایں، یکے تئی ہمے اسپتال ہستیں، ایشی بجلی و انٹرنیٹ و ایدگہ آدگہ بل آ وتی نیمگا ایں۔ نوں ہمے ڈاکٹر اور دارو و درماناں تو یا کہ ہما نفسیاتی مریض آیاں تو چون اڈ کنگا ئے، شکو جائے کارگا ئے؟ سر، من چونی اصلاً کہ ادا ڈاکٹر وت ہستیں کراچی والا، اے ڈاکٹر کہتے ہیں اور میڈیکلی منی جندہ راستیں۔ بس من چہ وتی بس مدد تک کہ ہر کجام کہ بیت ہیں، کسی یکی وتی مریض ذرا داں کشر ڈرپے بجاں اور تقریباً انو 96 مریض تا من ترا گوشگاں انشاءاللہ 50 مریض انو منی جندے ما وت علاج کنگا، چونکہ منا رب العالمین چیزے کہ داتا ما ایشانی سر خرچہ کنگا، بلے من زانگا سمجھوکا منی تانائی گومن نبی، چی نبی، اے روچ پر روچا مریض بڑانا مجبور کنگا ایں، ادا آئیگا ایں انچیں مردم اے زالبول کائیں ادا ہمدا نندنت ایں، باز پریشان ایں، گریگ ایں، گوشی تا منی مریض نہ زورے من گسا واپس نہ رہنے۔ نوں من چاہی مجبوری ذریعہ اشرا زوریں اور اے نوں ہر وڑیں من ڈرپے چے وڑا کاری، من مجبور ہوں، ڈاکٹر منی جندے گے ہمدا موجود ہیں، مارا بھی یک تنخواہ دے گا گوں کہ آئی بھی گس پچلی گوں اور آ بھی مسکین گوں من خدمت باز کنگا گوں۔ بس ڈرپ بھی سوجن اگر کسی وتی ہزار رواد نہ ہزار 1500 کے ڈرپ پہ ہزار رنتی اور باقی ہر کجام کہ آر ہچ وس نہیں گڑا آرا من وت چہ وتی طرف جنگا۔ جی، علاقہ تو چہ اسپتال بندات کنگا چہ پیسر، چہ اے مزنیں کارے یک تو بندات کرتگا اور منی خیال ہمیش کہ اور تئی ہما امید و جذبہ ہمیش کہ تو اسٹارٹ کرتا، بندات کرتا، تو یلہ نہ دیا درمیان تو شک من تک لاسٹ آخر برن ساری کنا یک جوانیں منزل یا۔ بلے تو پیسر ءَ علاقہ ءِ میر و معتبر یا کہ سرکاری واکدار گوں ہمیشاں شتے ملتے و گپ جت کہ من چشیں پروگرامے است، من کسے ءَ کمک کنگ ءَ تو چو اپیل کرتگ؟ جی، ما چون یہ وتی یونین کونسل ءِ چیئرمین بھی ہستوں، چہ بی این پی عوامی ءَ من تعلق بھی دارگا ہوں۔ اچھا، تو بی این پی عوامی ہے کہ؟ اوکے۔ جی، من چیئرمین بھی ہستوں علاقہ ءِ جو یونین کونسل ءِ من چیئرمین ہوں۔ اور ما درسینانی شتگوں سر، ما انتظامیہ ءَ بھی شتگوں اور پولیس ءَ بھی شتگوں اور میر و معتبرانی شتگوں۔ بس، درنا دلبڈی داتا تنی خیر خاصیں گپ نہ آتا۔ بلے پہ شمئے جند ءِ عوامی منسٹر کہ بوتا واجہ اسد صاحب، آئی ہوں اسپتالے ءِ جار جا، گڑا وہدے کہ اسپتالے تیار ایں، یکے جوڑ کرتا تیار ایں، رننگ ءَ ایں، چلگ ءَ ایں، گڑا اے دوران ءَ آئی ءَ ہچ چوشیں ما اسٹیٹمنٹ اخباری ایشی نہ دیستا، بلے پرسنلی یا چوشیں رابطہ، چوشیں کمک، چوشیں حوصلہ افزائی شاہی نیمگ ءَ آتا یا نہ؟ جی نہ، منی پارٹی ءِ تھرو ءَ بالکل نیاتکگاں۔ منی پارٹی ءِ مردم بھی من دعوت داتگاں، بلے تنیتی ہم نیاتکگاں منی کرا۔ ہمے منسٹر بھی من دعوت داتا اور جو ہمے میئر بوتا پنجگور ءِ شکیل احمد، اشرا بھی من دعوت داتا۔ ایشی گوں ما ادا موجود بھی نہ ہوں۔ ما یک جلسہ گونڈے پروگرامے بنائیں جو 31 مردم کہ ما فیملی حوالہ دا من رنگ کرتاں۔ چہ پارٹی ءَ بالکل منا ہچ سپورٹ بھی نہ بوتا اور پارٹی منی کرا بھی نہ اتکا، منی جستار بھی نہ کرتی کہ تی اسپتال چون ہے۔ ہمے 31 مریض کہ تو یلہ علاج کرتگ اتاں، پدا فارغ بوتگ اتاں، وتی گسا شتگ اتاں، نوں یک مسئلہ وہ ایشیں کہ ہر جاگہ علاج چوش نشہ اویلیبل ہیں، دستیاب ہیں، پیماز و ٹماٹر وڑا شپے نیما برو تو رسی، آنگا تر نہ رسی پیماز شپ ٹائم ہستے۔ بلے نشہ و ہر جاگہ چہ دستیاب ہیں۔ نوں ہمے مریض کہ ڈنا ریاں دے، یکی روش ہمے حوالے گوشاں فالو اپ مریض ہے کہ آ روتیں وتی گسا، پدا گسا مردمانی رویہ گوں شر نہ باں، آ توقع کن کہ من ہما عزت بدیاں کہ آ دگہ نارمل مردمانش بدیاں۔ نوں گسے مردمانا ہوں علاج ءِ ضرورت ہے نفسیاتی، گسے مردمانا ہوں سبق و ایشانی ٹریٹمنٹ ءِ خیال کنگ ءِ، سوج دئیگ ءِ ضرورت ہے۔ اے بابت ءَ شما فالو اپ کنگ ءَ، اے مریض کہ ڈنا رواں گڑا شما چے کنے؟ سر، بس میں نوں یک علاجی ڈنا ایشی کہ اصلی دا و چونی اصل بے روزگاری ہے نا، یہ مریض، یہ تو وہ نفسیاتی مریض ہی اور گسا روت ہیں۔ تو یہ گپ صحیح ہے کہ گس والا نے بھی پریشان کنگا۔ بلال خیر نوکاں تنی وتی گسا آرام سر نشتگاں، ما اکثر گوشتا، نوں ادا چوشیں نہ کمپنی پنجگورا کہ ما ایشانا چلائینت بکنی، اور نہ منا چوشیں وسی یک کہ ما ایشانا یک تنخواہی دات بکنی، نوں یک کاری بفرمائینی۔ نوں ما اپنی مدد تاپ، نوں منی، نوں اے کار سرکار ہے گی نا، سرکار ایشانا روزگاری بداں، یا سرکار کمی ایننگ آننگ بچاری پمشاں یک روزگاری پچ بکاں، چیئے کہ پنجگور بالکل تباہی نیمگ رہ گئے کہ یک پنجگور 10 لکھ آبادی تو 7000 جو نشہ ءِ آماچ ایں، اے تو وتی گسانی تہ ءَ مردم بھی پریشان آں۔ انو گس والا من ترا ہمے گوشگاں کہ انچیں غریبیں فیملی ءَ تعلق دارگ ءَ، انچیں یکی اگر زر والا ءَ، بلے اکثریت انچیں دارگ ءَ کہ تعلق آئین ءَ گساں نانے ورگ ءَ نی، آ ایشرا کجا روزگار دات کن سر؟ اور روزگار چہ علاوہ ہما کہ ماحول انگے سے تہا کہ دینت، فرض کہ بعض مردم روت ہیں جلدی پدا دوبارہ شروع کرنا شے۔ بعض مردم انچے ہستیں کہ دبئی ءَ رو ادا بل، یہ من نفسیات تہا ہستیں، دبئی ءَ 2 2 سال نشتہ، پدا واپس کہ کیتیں، پدا ادا پنجگور کے علاقہ پدا شروع کن، کشی تو پدا روت ہیں۔ نوں اے چیزے کنٹرول کنگ ءِ واسطہ ہما ادارہ ءَ را گوں مریض ءَ ان ٹچ بوگی ہیں، گسے مردمان حال گرگی ہیں کہ چے کنگا ہیں، چون نہ کنگا ہیں۔ شما مطلب مریض کہ فارغ بیتیں وتی گسا روتیں، پدا شما رابطہ دارے گوں مری فیملی ءَ کہ آیا ایشی دوبارہ شروع کرتا ہے نہ کرتا، گسا رویہ چونا؟ جی، ما ادا پروگرام ایر کرتا کہ روزانہ اگر تو بے روزگار ہے منی کرا ادارہ ءَ بیا، اگر روزگار تا ہے جمعہ ءِ روچا جو ایشی اے پروگرام منی بیتیں، 5 بجہ من ایشانا ٹیم داتا، انونی اولی جمعہ بوتا، مکمل منی 31 مریض منی کرا موجود بوتگاں، ما ایشاں بالکل لوٹارینگاں۔ اور منی یک مریضے کہ میتے من گوشتا ما بالکل باقاعدہ ای رندا ریں تو چی واسطہ نیائیگا ہے؟ اگر نشہ کنے یا انچو گساں لوگا وتی نشتگے، بالکل یہ چیزے تو منی مستریں کوشش ہمیشی کہ من ایشرا یل نہ دیں گے۔ منی تو ایشی کجام علاقہ بیتیں، چاہے خدا آبادان بی، چاہے گرمکان بی، چاہے ناگا بی، چاہے کلگ بی، چاہے پروم بی، بالکل میں ایشی مردمان جو فیملی مردمان میں شن رنگ کنی، ای کجا بی اگر ای جمعہ روچا موجود نہ بو، بالکل من وتی سواری وتی مردم زوری رہی ایشی جستا کنی، ای چے وجہ منی کرنے، ای چیزاں من سک پابندی کار کنی گمی، ہاں، بالکل ای سارا انکم آسو پیس اگر ای سرا دیان نہ دیاں، ما ہمیکا دیان آئی سرا دیں۔ جی ہاں، یہ جوانیں چیزے ایشی۔ چوناہا مالی مشکلات چہ ابید، چہ نشہ خلاف اوشتگ کسانیں گپے نئی، مطلب بلا بلائیں مافیا ہوں ہستاں، طاقتوریں مردم ہستاں، سرکار ہوں ایشان کمک کنگا ہیں، ریاستی ایجنسی ایشان کمک کنگا ہیں۔ نوں علاقہ تہا نشہ ہما تئی چیلنجز یا تئی مشکلات چی آں؟ ترا دھمکی دیگ یا کہ ترا منع کنگ یا ترا چون چوڑیں مشکل و مصیبت دیما آہتہ تک اے کارے کنگا؟ سر، مشکلات آئے گئے، من کمے دھمکی رسگ ءَ کہ تو مئے اڈینی سرا برائے کرم میا کہ میا پر تو خراب بی۔ بلے ما انشاءاللہ گوں ایمان ءَ گون اوں، اگر من یکے جم بی، من وتی جانے دیگ بی تیار اوں، ما پشتا نہ ہٹیں۔ چاہے آئی مرضی من جم بی، ہر اجازت تے منی چم منی جنگا چی، اگر چی چہ قومے برباد بوگا، ما یک شخصے اوں، منی مسئلہ نہیں۔ میرا کو تو ہستیں چونیا۔ آ شپ کہ منی قبرے بی بی، گڑا من ڈنا نہ بینے۔ انی پنجگور ءَ نشہ باز بہا بوگ ءَ، چنچو جاگہاں بہا بوگ ءَ، ہر شہر ءَ بہا بوگ ءَ؟ سر، تقریباً پر کہ چو بگوشیں، اگر تو اے گپا را وت اول خیر وجہ کہ پیماز و ٹماٹر چو مچ نہ ایں، اور کرستار و شیشہ اور ہیروئن جو پنجگور ءَ تریاک ہمے وڑا باز ایں کہ اے درا مکمل ہر جاگہ تو برو، 100 مردم نشتہ، ہر شہرا برو۔ تو ہمے عیسائی علاقہ بیا، من ترا پیش داری، منی کرا ثبوت ہستیں، من ویڈیو بنائینتا۔ عیسائی شہر تہ برو، 150 مردم، 200 مردم باقاعدہ نشتہ۔ تو چتکانہ بانڈمانی تہ برو، 200 مردم نشتہ۔ تو گرمکانہ برو، انچو 200 نشتہ۔ کجام ایریا، خدا آبادان برو، تسپ برو، پنجگور کجام شہر نام گرے، اودا 100 مریض ترا ڈک لگی، 200 مریض، بالکل اے چیز تو سک باز ایں نا۔ ہاں، نوکیں مردم کہ نشہ کنگا یاں، نوکیں جنریشن، ایش زیادہ کسانیں عمریگاں یا چونیں نم زیادہ تر کہ کشگا یاں؟ سر، اے مطلب سال چہ برز نہ یاں اور 12 سال چہ کم نہ یاں۔ ہاں، اچھا، دگہ یک گپے ما اشکتا کہ ایشوں باز جاگہ تالان بوتا کہ زالبولانی، جنی آدمانی ہوں ڈرگ ءِ تہ رئیگ و نشہ کنگ۔ اے دگہ جاہاں پسنی ءَ ہوں اشکتا دیستا، تربتا ہوں بوتا، کراچی ہوں استاں۔ پنجگور ءَ اے سلسلہ، اے حوالے بابت چون ایں؟ پنجگور سر، منا اتتا رنگ اتتا اے چیزے باری ءَ کہ ترا زالبول ءِ وڑ استیں کہ تو زالبول داخل بکنے۔ انو پیچھے چو کہ لحاظ کہ من اور نوک ہوں اور پدا چی تانائی ذریعہ ما انا جواب داتا کہ منی کرا جاگہ زالبول نے اور زالبول استیں پنجگور سر۔ یعنی کشگ آیاں پنجگور بھی زالبول نشہ بالکل کنگ آیاں۔ کشگ آیاں، ثبوت من چیزے زانی وت اور مار انو معلومیاتی دیگا ہیں کہ پلانی چی فیملی تعلق دارگا ہیں۔ مثلا ای راز مارا ڈنا کنگی نہیں، بلے خیر کنگا آیاں۔ جوان، شما اسپتال تہا چا نشہ یکی و ریہیبلیٹیشن ہے کہ تو آئی ءَ را پدا تک کنے نا، یکی وشی کہ تو آئی ءَ را جسم ءِ تہا ڈیٹاکسیفیکیشن کہ تو جسم ءَ کشے، پدا آئی ءَ را ریہیبلیٹیٹ کنے۔ تو شمے ہمے دوائی و علاجاں چہ ابید دگہ ایکٹیویٹیز فرض کن ایکسرسائز ہیں، یا کہ نماز ہیں، یا کہ کیرم بورڈ ہیں، یا فٹ بال ہیں، سوئمنگ ہیں، اے وڑیں چیز چی چی سہولت استاں؟ سر، ایشی تا ہمے چوکہ تو اے گپا رجا ما اشانا سم ٹی وی بھی ایر کرتا پمشاں اور ٹیب بھی ایر کرتا اور اے وتی ورزش بھی کننتیں، اے سہولت استیں اور پتا بھی داتگاں اور ایشانی تا انچیں کہ گلوکارے، انچیں کہ نعت بھی خوان، نعت خوانے، نماز بھی پنچ ٹیم با الحمدللہ نماز بھی استیں۔ انو تقریباً ہمے 96 مریض تا، شش مریض نماز وڑا نہیں کہ آئی ہما اردو، ہما توڑیں، توڑے تائیں، بلوچی ہما شما گوشنی پلج ہیں۔ 90 مردم بالکل ہمے کلیئر ہیں، نماز پنچ ٹیم با الحمدللہ وانگا ہیں۔ اور منی کہ جاگہ کہ چو مزن لہذا اشانا من ڈنا کشینے، من وتی مردم لتے ہما سیکورٹی بندوبست کرتا، نو ہما اوشتاتگاں ایشانی بالکل ورزش ہمود ڈنا شریں طریقہ یے بوگ ءَ وتی مرضی ءَ ورزش کناں اور کسی کہ دم با پدا وتی کمرہ ءَ تک کیت۔ سہولت زیادہ تر صفائی ہے، یعنی من دیست کہ یونیفارم شون گورا کرتگاں، ہرچ مریضے کہ کیت ہیں تو آئی ءَ را وتی ہاسپٹل یونیفارم اندے گورا کنگے واسطہ، اور صفائی سسٹم چون ہے کہ اودا آپ ہے؟ صفائی سر روچی سے چکر ما کناں، یک چکری صبح سرا ما مکمل کمرہ شوداں باقاعدہ آپ سرا، اور دومی پدا پیشی میں ٹیم با، سیمی پدا مغرب ٹیم با۔ صفائی سرا ما سک سختی کنگاں کہ بیماری چیزیں مہ بیتیں کہ بازیں مردم یاں۔ اور دومی ایشیں کہ ما ہر یکی کہتیں کہ من وتی اسپتال وردی آرا بایدیں کہ گورا بدیں۔ انو منی وردی انت کمی کمی ہستیں۔ بلے ما پدا انشاءاللہ آرڈر داتا کہ منی وردی بیاں اور درست انہاں من وردی جیاں اسپتال گورا بدیں کہ ای زانگ ببن کہ اگر خدا مکا اگر میں سیکورٹی کم کہ ہم کمزور ہیں، چیئے کہ ما انتظامیہ ار بھی چیزے بارے گوشتن، نو مارا داتی کی دو لیوز والا، 100 مردم را دو لیوز والا سر سنبھال کرت نہ کن کہ اے چٹیں مریض ہیں نا، اے نفسیاتی بھی مریض ہیں، میں جنگ سر بھی آسرا نہ کنا۔ انو شاپے یکی ڈپٹی دان گوشی من 24 گھنٹہ ڈپٹی دات بھی نہ کنی۔ نوں ما نوں ون حیران اوں کہ من وتی سیکورٹی ءَ چون بکنی۔ منا اول و کار منی درکار ایشی کہ منی سیکورٹی ءَ منا باز مشکل ہیں۔ مشکل ہیں کہ ما انو 100 مردم جو منی کرا موجود ہیں، منی سیکورٹی دو لیوز والا اور اشپی بھی نیاتگاں، اور دوشی بھی، پرندوشی بھی نیاتگاں، اور مرچی روچا بھی نیاتگاں۔ نوں ما چم دا بھی سک پریشان ہوں۔ من گو انتظامیہ بھی ریکویسٹ کنی، الا اگر یک مردمے کسیں کارے کنگے ادارہ، من حق نہیں کہ من ادا سیکورٹی منی یہ مریضاں، اگر خدا مکن یکی میں بدنام کنگا، میں مچیں کنگا، دگہ وارداتی میں سر پکنتے، یہ ادارہ ای ما دگہ لوٹی نہ لوٹگا ہیں۔ اگر تو ادا دام نپری اگر ہمیں سر ادا بجنے، آدگہ جو علاقے میں گندگا ہوں کہ ادا اسپتال جو یہ بنتگا سینٹر، آئینی درا سہولت برابر ہے۔ بدقسمتی ءَ مئے پنجگور ءَ سیکورٹی ءِ دیگ ءَ بھی سرکار ناکام ہے۔ من نزانی چی ترو ءَ ناکامی آنگون واوا بہتر بزاں۔ من شتا گشتا واوا بھی کرتا۔ دو دانگ انو منی کرا ہستیں، یہ دوئیں پہ زور آں۔ واوا اشکاں شپا تو رنگ اشکاں وجہ بیا ڈپٹی ہیں گوشی منا یہ کار ہستیں، دو مردم 24 گھنٹہ سر ڈپٹی بھی دات نہ کن۔ تو دو چی بھی چونا شک کہ اے و اسپتال، پتہ نہ نفسیاتی کہ بعض مردم ہستیں خودکشی کن، بعض ترا کشی، بعض وہ اے دگران وت موت فساد کن، پتہ یکی نہ دو نہ۔ ایشانی واسطہ سیکورٹی و درستاں چہ سکا باز ضروری ہے کہ باز تچگ ءِ کوشش کن و جتا جتا ایشانی مجبوریاں۔ گڑا شما انی یک گپے ایش کہ تئی ما باز اپریشیٹ کناں، ترا داد دیاں کہ تو ایک سے بلائیں کارے کرتا اور میں ہر وڑیں کمک بھی ما پرسنلی و گدان نیمگا گوں تو ہمراہ ہاں۔ بلے انی ترا سجہیں قوم مخلوقات گوش دارگائیں اور ترا پنجگور مردم گوش دارگائیں، ترا دنیا ایدگہ مردم گوش دارگائیں۔ شما اے یکے اولی قدم ہے کہ شما ایر کرتا پنجگور تہا، چہ تو پیسر کسر نہ سرکار نہ دگریا۔ شما چی کلہ دیگ لوٹے وتی مخلوق ءَ ترا بلوچانا؟ بلوچانا سر منی کلہ ایش ہیں، اگر کجام دمگ ءَ بلوچے ہستیں، چاہے آئی نام لفظ بلوچ ہیں، کجام دمگ ءَ، اگر آئی دل بلوچ ءِ واسطہ لوٹی، برحال ما چاہی دست بھی بندیں گوں کہ منا تاوان پکنے کہ انشاءاللہ من گوتی ایمان ءَ گوتی مخلصی ءَ اور ما الپیات را گوشگوں کہ من پہ وتی ذات ءِ واسطہ نہ چاہے لوٹی، من رب العالمین ءَ وت وتی خرچہ داتا، من چہ آئینی واسطہ نہ لوٹ، وتی واسطہ ذات ءَ نہ لوٹی کہ منی خرچہ ہیں۔ برحال من اگر لوٹیں، اگر لفظ بلوچی تو گوشگا، اگر من تاوان کناں کوئی راشنی ہے، من زر مہ دیاں، کوئی راشنی، کوئی چیزی ہے، من انشاءاللہ پنجگور ءَ صاف کنی، انشاءاللہ من گو اے رب العالمین ءَ دعا لوٹیں اور اللہ من وژنام پکاں اور پنجگور تم صفایا کنی سر، اے چیزا منی دل بس ہمیں لوٹگا۔ قوم جی۔ ہمیں قوم را بس۔ جی، منتواراں۔ مئے واہگیں کہ شمئے خواہش پورا بہ باں اور پنجگور نہ بلکہ سجیں بلوچستان شہ ڈرگ فری، ڈرگ بھی، ڈرگ چہ کلین اور صاف بیتیں۔ و منتواراں کہ شما آہتے مئے دیوان ءَ، ایک برے پدا شمئے لک لک منت۔ مہربانی۔ جی، مڑاداریں چاروک، شما اشکنگ ءَ ات، ما گپ کنگ ءَ اتاں۔ چوش کہ پیسر ہم وتی بندات ءَ گوشت کہ نشہ دنیا ءِ ہما درستاں چہ مستریں ہتیار زانگ بیتیں، ہما ہتیار کہ آ شیرکنیں زہر ءِ وڑا قومانی تہا تالان بی، ہما ہتیار کہ ہما کہ پیدا نہ بوتگیں زہگاراں اوں شہ ماس ءِ لاپاں ہوں اثر انداز کرت کن، ہما ہتیار کہ ترا خاموشی ءَ کشان ءَ روگ ءَ ایں۔ ہمے تباہی ءِ خلاف ءَ یا کہ ہمے مصیبت ءِ خلاف ءَ واجہ مسلم ملنگ کہ آئی یک ذاتی صورت ءَ یک جوانیں گامگیج زرتگ اور نشہ ءِ خلاف ءَ، ہمے رنگ ءَ اگاں دگہ صوبہانی تہا، دگہ علاقہانی تہا، دگہ ملکانی تہا انچوش کہ کسے کینسر ءِ نام ءَ اسپتالی بندی، گڑا سجہیں مردم کہ آئی کمو کار پدا گنداں، گڑا شہ آئی ءَ کہ اگہ دلجم باں، گڑا آ ہر یکے وتی وتی وڑا کمک کنت۔ ہمے اسپتال کہ آئی ءَ را بستہ وت گوشگ ءَ ایں کہ مارا زر ءَ اگاں کسے دات کرت نہ کن، کسے اگاں فریج دات کرت کن، کسے کولر دات کرت کن، کسے جوڑے پچ دات کرت کن، کسے یونیفارم دات کرت کن، کسے شریں دلبڈی اگاں دات کرت کن اور کسے وتی نیکیں واہگاں دات کرت کن۔ اے یک جوانیں کارے، اگاں کسے مسلم ملنگ بلوچ ءِ کمک ءَ بکن اور اے کار ءَ باید ایں دیما ببا، پرچہ کہ یک سرکاری کارے، یک ریاست ءِ کارے، بلے یک مردمے ءَ کہ کرتا، گڑا راج درہا باید ایں ایش مسئلہ ءَ دیما ببا، پرچہ کہ نشہ تہنا یک گسے ءَ نئیں، نشہ تہنا یک ذاتے ءَ نئیں، نشہ دراہیں بلوچ ءِ سرا ہمے ہاترا دور دیگ بوتا کہ آرا ایز اے بلوچ اے نشہ فیڈ کنگی ایں، اے زہر تالان کنگی ایں، تاکہ آؤکیں اوبادگ آئی، تاکہ بلوچ ءِ نسل کشی ہر رنگ ءَ برجاہ بہ مانیت ایں۔ گوں ہمے دانکاں دیوان ءِ وہد ءُ پاس آسر بی، تا دیمے مراگش ءَ زندمان وش با۔